شلو شلو شلو. لا يا شيخ علي، شل شل شل. كده وتافتك. السلام عليكم يا رجال. كفوا حاله. نحب علمكم. اصحابي حاولوا. كفاية. قلنا سلام يا مرجع العراف يا اهل الشام. سلام يا مرجع العراف يا اهل الشام، يا ساحة العز يا اهل الجيد كم من حكي. سلام فيها التحايا خاص يا اهل الكرم. بالعز والطيب والتقدير لكم بالصميم. رغم الظروف والمصاعب في الشعب عام. رغم الحصر والدمار اللي بشعبي مقيم. نبقى على العهد والميثاق من ذي القدم. الكف بالكف، الكف بالكف، نتوحد موقف عظيم. جينا على اسلاف واعراف العرب والامم. حسب التقاليد عادات القبل من قديم. جينا نداوي جروح القوم طول العلم. نشرف الحكم والراي الصحيح السليم. نبقى الصحب والنسب راسخ رسوخ الهرم. نبقى الصحب والنسب راسخ رسوخ الهرم. لاجل والتاف هذاك. ما طال يضيع. ما هي غنيمه ولا هو قدركم بالاهم. لكنها طيبه الخاطر لكم من كريم. والعفو يا قوم لا منا بدل اي دم. لا زل الاسمي او الهاجس. لا زل الاسمي او الهاجس بقوله هي. وازكى صلاتي على المختار سيد الامم محمد اللي هدانا راضي المستقيم. ها انتم علومكم. أبي إني عبدكم. أهلا وسهلا بكم يا أخوة. عدد منزل الله من الأمضاء. ترحيب صادق من صميم الفؤاد بجميع من قد حضر إلى هذا الميدان، ومن شان ما قد حصل من الأنساب من خطأ فنعتبرها زلة من زلات الشيطان، والنسبة هي صلة قرابة والتحام أسرتين كأسرة واحدة، ويلزم على الطرفين تبادل التقدير والاحترام والله رق والعهد والوفاء رق معاه. والتراحم هي من شيمة الإنسان. وقد أتيتم بما حكمنا به عليكم، وهذا عادة الوفاء والقبياء، واحنا قبلناه منكم، ويلزم التسريح والدم يغفر الذنب، والحقوا أهلا وسهلا. وجيت بح. خلاص.